ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے مورو میں خبر ڈیندا ہلوں تو حد نیوز جتوئی ڈیپارجا مگسي پاڑے جی رهواسي جوابدار میر محمد عرف ميرو سومرو ڈکھن زبردستی کنڀي سجادا ملا کے زیاتی جو نشانو بنائے ورتو واسن جو انصاف جے لئے اوچھانگو نینگری کے مورو اسپتال پہنچائے ویو مورو ڈی ایس پی عبدالحمید پنور تر تے اسپتال پہنچی ویو سجادا ملا جے واسن سان سہکار کندے مکمل انصاف جی خاطری کرائی ان موقع تے مورو ڈی ایس پی جو حکم تے مختار کار علی ڈہر ایس ایچ او نیو جتوئی کے احکام جاری کندے چے تے نینگری جے واسن سان سہکار کیو ونجے ایف آئی آر پن کاٹی ونجے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com